شام دلو کا تو کیا شام سجا لازم ہے پوچھے عابد شام دلو کا تو کیا شام سجا لازم ہے پوچھے عابد شام دلو کا تو کیا شام سجا لازم ہے پوچھے عابد شام لوگا تو کیا شام سجا من لازم ہے پوچھے عابد شام لوگا تو کیا شام سجا من لازم ہے پوچھے عابد شام لوگا تو کیا شام سجا من لازم ہے پوچھے عابد شام پانی
Bazaar.
Yeah.
Yeah.
ਜੋੜੀ ਸੈਨ ਰੁਪਈਆ ਦੀ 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 ਬਾਬਾ ਵੀ ਕਤਲ ਹੋਇਆ ਆਲੀ
رل گئے کوفے شہر چیا کے مسلم دے لال رل گئے کوفے شہر چیا کے مسلم دے لال رل گئے کوفے شہر چیا کے مسلم دے لال رل گئے کوفے شہر چیا کے روے قبر چارا روے قبر چارا دو بوڑیاں بچھا کے Yeah.
Give me the hand,
पुछदे पुछदे Thank you.
डालो बाबा के नसियों से सकीना को छुड़ा लो बाबा Oh,